شپ کلیت زندگیں جور جوابانی پدا۔ ہمے رنگا ما بلوچ سرمچاراں، بلوچ قومی فوج، بلوچ سرمچارانی قربانی و بلیداناں ہزار رندا سلام کنی کہ آیانی جوزگ و ماتیں گلزمین ء آجو کنگ ء درک و دوراں نا ایوکا پاکستان ء سر ء ہوش برتا، بلکہ آئی ء دلالانی او وتگڑیں قوم پرستانی آ دراہیں پندل و پروپیگنڈا بے مانا کتگاں کہ وتی آقاہانی وش کنگ ء واسطہ و وتی دلاری ء ثابت کنگ ء ہاترا اے مقدس بلوچ قومی فوج ء خلاف ء زہرشانی کتگ و پیداگا و اے زہرشانی دنیگا جاری ء۔ بلے تاریخ مارا گوشی، ہما کہ وطن ء پسگاں آ وژنام باں، ہما کہ انچو منی جنلکا فریدہ ء گو کہ ماتے گلزمین ء دلاری کناں، آیانی واسطہ تاریخ ء ایوکا سیاہی ء۔ آ سیاہی اگاں ڈاکٹر مالک و حاصل ء وتی دیما مشتا تو 1998 ء نام نہاد حق خود ارادیت والا کہ آیانی دل پاکستان ء امباں او شیطان ملک ء لڈو ء لوٹیت۔ آیاں ہوں وتی انیچگ ء سیاہی مشتہ۔ او تاریخ ء، پرچہ تاریخ مدام حق ء ہمراہ بیت۔ تاریخ غداراں کدی نام نہ داں، بلکہ تاریخ غداراں انچو پاشک کن کہ آ زندگاں، آیانی نسل داں زندگی، آ چہ وتا شرمسار باں او چہ راجا شرمسار باں۔ مرچیگی بنگپے کہ بی ایس او آزاد ء ورناہ گچین کتا، یک باز بلائیں بنگپے۔ ایشی ء سرا گپ کنگ ء او ایشی ء دگہ دگہ تک و پہناتاں گیشینگ ء وہد پکارے۔ چماں ساری ء منی جنلکاں راسکوہ ء حوالہ ء، راسکوہ ء شہادت ء حوالہ ء، سائنسی رنگ ء، سیاسی رنگ ء، فکری رنگ ء باز جوانیں گپ کتہ۔ او پما بلکہ آیاں گپ ء گنجائش پشت نہ گیتکا، بلے دود ء ردا ما اے بنگپ ء سرا دو گپ کنگ لوٹاں و کمو کوشش کناں کہ گپاں علمی و فکری رنگا شمئے دیما ایر بکناں۔ اگاں اے دیوان ء سیاسیات ء نودربر یا شاگرد نشتگاں، گڑا شر زاناں کہ وہدے امریکہ ء ویتنام ء سرا شدت و ویتنام ء چکچین کنگ و برباد کنگ ء وتی سامراجی کارپد پیش داشتہ، گڑا دنیا ء یک عظیم فلسفی برٹن رسل ء یک ٹریبونلے جوڑ کو۔ اے ٹریبونل 1960 67 ءَ جوڑ کنگ بو۔ او اے ٹریبونل ءِ تہا دنیا ءِ گیشتر فلسفی، زانتکار، وکیل، انسانی حقوق ءِ مہلوک کہ درستانی کساس کم و گیش 57 ات۔ او ایشی ءَ را انٹرنیشنل وار کرائمز ٹریبونل ءِ نام دئیگ بوت کہ ایشی ءِ مستر برٹن رسل ءِ جند ات۔ او ہما ٹوہیں مردماں کہ ایشی ءِ سرا تہا بار زرت، آئی ءِ تہا نامداریں وجودی فلسفی ژاں پال سارتر او فرانس ءِ دگہ یک فلسفی او شاعر دان بوائر یا دی بوائر ہم گون ات۔ او دنیا ءِ درو انسان دوستیں اے مہلوک ءَ، 57 مہلوک ءَ نہ ایوکا امریکہ ءِ جنگی جرائم ءِ باروا امریکہ ءِ سرا فرد جرم عائد کو، بلکہ ہما ملک ءَ کہ چو پاکستان ءِ پیما امریکہ ءِ دلازی کو و ویتنام ءِ مہلوک ءِ آزادی گار کو، آیاں چکچین کو، آ درستانی سرا فرد جرم عائد کنگ بوت۔ او آ فرد جرم ءِ تہا دو سئے انچیں گپ اتاں کہ آ ٹریبونل ءِ دراہیں باسکاں آ گپ منتاں و آیاں اے قرار دا کہ امریکہ ویتنام ءِ تہا واقعی ٹوہیں دہشت گردی ءِ آئی ءَ ارتکاب کتا۔ او مہذب دنیا باید امریکہ ایشی ءِ جستا بکن۔ چہ اے فرد جرماں یک گپے ایش ات کہ امریکہ ءَ ہما سلاہ کہ ویتنام ءَ کارمرز کتگاں، آ سلاہ نہ ایوکا پروہیبیٹڈ و ممنوع بوتگاں، بلکہ آ سلاہ بین الاقوامی میان استمانی قانون ءِ حسابا یا حسابا جرم ءِ تہا کایاں۔ ہمے رنگا امریکہ ءِ سرا اے ہوں جرم عائد کنگ بو کہ آیاں ویتنام ءِ قیدی، ویتنام ءِ سیاسی مہلوک گپتا برتگاں و ٹارچر سیلا بند کتگاں و غیر انسانی سلوک گوں آیاں کتگش۔ او اے غیر انسانی سلوک میان استمانی قانون ءِ خلاف۔ سیمی گپ یا سیمی الزام کہ امریکہ ءِ سرا جنگ بوتگا، آ ایشے کہ امریکہ ءَ لس مہلوک ءَ را وتی تشدد و غیر انسانی عمل ءِ آماچ کتا۔ و چارمی الزام ہمے جتگا اے ٹریبونل ءَ، و انانیمسلی، ہورے رنگا، متفقہ، و یک گپے وتی ذہن ءَ ایر بکنے کہ اے ٹریبونل ءِ تہا امریکہ ءِ ہوں زانتکار و مردم گون بوتگاں۔ تو ہورے رنگا آخری فیصلہ اے ٹریبونل ءَ ہمے کتا کہ امریکہ ءِ دہشت گردی ءَ ویتنام ءِ الس ءِ، ویتنام ءِ عوام ءِ جینوسائیڈ کتا، نسل کشی کتا۔ او اگاں مرچیگیں بنگپ ءِ تناظر ءَ ما بچاریں تو اے پاکستان ءِ دہشت گردیں ریاست ءِ دہشت و غیر انسانی عمل بلوچستان ءِ تہا ہمے رنگا ہاں و باید میان استمانی کہ برادری ءِ، میاں استمانی کہ راج ءِ، آیاں ہوں بلوچستان ءِ تہا پاکستان ءِ جنگی جرائم ءِ باروا ٹریبونل قائم کتے۔ سوال اش کہ چو چیا نہ بیگا ہے؟ ایشی ءِ پسوا ما اے رنگ ءَ دیاں کہ ہما زمانہ ءَ کہ رسل و سارتر ءِ پیمیں انسان دوست دانشور اے سرڈگار ءِ تہا بوتگاں، آ زمانہ کولڈ وار ءِ زمانہ بوتا، یک بیلنس گلوبے بوتا۔ و بیلنس گلوب ءِ تہا انسان دوستی ءِ رویہ نظریاتی حساب ءَ موجود بوتا، بلے مرچی کہ ما اے دور ءَ پوسٹ کولڈ وار گوشیں، اے پوسٹ کولڈ وار اچو کہ ساری ہوں باز رند ما گوشتا، یک یونیپلر گلوب یا یونیپلر دنیا ہے کہ آئی تہا گلوب ءِ کہ بیلنس پشت نہ کپتا۔ یونیپلر دنیا ءِ معنی اشے کہ یک انچیں سامراجی دورے کہ آ سامراج نوکیں نوآبادیات یا نوکیں امپیریلزم یا تو گوشے کہ نوکیں استعمار ءَ مرچی دنیا وتی قبضہ ءَ کتا۔ لہذا مرچیگی دنیا نظریاتی دنیا نہ، مرچیگی دنیا کاروباری دنیا ہے۔ مرچیگی دنیا محض دگہ مردمانی وسائلاں شوہاز کنگ و قبضہ کنگے گے۔ شمارا اگر یاد بی، لہتے روچا ساریا ما گریٹ گیم ءِ سرا گپ کتگا۔ یک گریٹ گیم ہما ہے کہ 19می کرنا ما دنیا ءَ دیستا، او آ گریٹ گیم ءَ great game of south Asia گوشاں۔ او یک گریٹ گیم ہمشے کہ مرچی ما آئیا گریٹ گیم آف آئل گوشے۔ او گریٹ گیم آف آئل ءِ مرچیگی سیناریو ءَ ہما خطہ ءَ کہ ما وتی ماتیں گلزمین گوشے، آ خطہ باز پر ارزشت و آئی ءِ اہمیت ءَ ہچ یک طاقتے نظرانداز کت نہ کن۔ پمشکا اے گریٹ گیم آف آئل ءِ تہا اے لیب ءِ مستریں لیب کنوک و کستریں لیب کنوک درستا وتی سرین بستا و یا حسابے ءَ اگاں گندگ بہ بی تو دہشت گردی مرچی یا میاں استمانی یا بین الاقوامی مسئلہ ہے۔ مرچی دہشت گردی، بلکہ ما اے بگوشاں کہ مرچی دہشت گردی یا ٹیررزم ءِ تو یک معنی دات نہ کنے، بلے اے بین الاقوامی ٹیررزم ءِ تہا یا اے نیو کلونیلزم ءِ تہا یا اے نوکیں استعماریت ءِ تہا، چونکہ یونیپلر دنیا ءَ داروکیں ہچ یک طاقتے پشت نہ کپتا، بلے ہو یک نزوریں انچیں طاقتے پشت کپتا کہ دنیگا عالمی سامراج آ نزوریں طاقت ءَ چہ ترس لرز ءِ آماچ ایں۔ او آ نزوریں طاقت اصل ءَ ہما قوم پرستی، بلکہ حقیقی قوم پرستی ایں کہ مرچی انچو کہ ما ساریاں گوشتگ ءَ کہ مرچی ہما قوم کہ غلام ءَ یا بلوچ ءِ جند کہ غلام ایں، آ وتی غلامی ءِ جنگ ءَ یک نیمگ ءَ مڑگ ءَ نہ، بلکہ آئی ءِ فور ڈائمنشنل جنگ ایں۔ آئی ءِ فور ڈائمنشنل جنگ ءِ تہا یک طاقتے ہما ایں کہ ما آئی ءَ بین الاقوامی سامراج گوشیں۔ انچو کہ منی جنلوک فریدہ ءَ گوشت کہ اے ریجن ءِ تہا آ بین الاقوامی سامراج ءِ دو نشانی، یکے امریکہ ایں اور دومی چائنا ایں۔ بلے اے دوئیں کہ دہشت گرد طاقت ءَ آ تہنا وتی مقصد ءَ حاصل کت نہ کنگ ءَ آں، بلکہ آیانی کوشش ہمیش ایں کہ مارا مقامی دلار برساں و مقامی دلاراں ہوں وتی زور جتا، بلے اے سامراجی کہ جنگ اے خطہ ءِ تہا بنگیج کنگ بوتا، آ دنیگا وتی مقصد ءِ حاصل کنگ ءَ ناکام بوتا۔ ہمے رنگا ترا اے سامراج ءِ دلارانی دلار، یعنی اگر کرزئی و زرداری و کیانی اگر سامراج ءِ دلارے یا شیطان ملک اگر سامراج ءِ دلارے، تو اے دلار ءَ ہنگا دگہ گونڈیں دلار لوٹاں۔ او گونڈیں دلار نام نہادیں قوم پرستانی شکل ءَ ہم۔ بلے حیرانی ءِ گپ اش کہ سامراج گوں وتی کسانیں دلاراں بگر داں مزنیں دلاراں دنیگا حقیقی قوم پرستی ءِ دیما اوشتات نہ کنت۔ موضوع راسکوہ انت، راسکوہ ءِ شہادت انت، پاکستان ءِ دہشت گردی انت، سامراج ءِ سازش انت، بلوچانی راجی ذمہ داری انت۔ اے چاریں ہما بنگپاں گپ ءَ ما بلگاں بلکہ بیگاہ بیت، بلے دو سے منٹانی تہا ما لوٹاں اے چاریں چیزانی سرا وتی ہیال ءَ درشان بہ۔ راسکوہ ءِ شہادت، باز گپ بوت، وشیں گپ بوتگ۔ اگاں راسکوہ ءِ شہادت ءِ باروا ما ایوکا اے بگوشاں کہ راسکوہ ءِ شہادت پاکستانی پارلیمنٹ و جمہوریت ءِ ہما وحشت ءِ کہ پاکستان ءِ جمہوریت و پارلیمنٹ ءَ اے ثابت کتا کہ پارلیمنٹ ءِ، پاکستان ءِ پارلیمنٹ ءِ روگ ءِ مانا وتی مات ءَ بہا کنگ ءِ۔ پاکستان ءِ پارلیمنٹ ءِ روگ ءِ مانا مفاد پرستی ءِ۔ پاکستان ءِ پارلیمنٹ ءِ روگ ءِ مانا جہالت ءِ۔ پاکستان ءِ پارلیمنٹ ءِ روگ ءِ مانا بے شعوری ءِ، بلکہ ما اے بگوشاں کہ پاکستان ءِ پارلیمنٹ ءِ روگ ءِ مانا وتی غلامی ءَ مہر و مستحکم کنگ ءِ۔ 28 مئی ءِ روچ ءَ اگاں شما بچارے، اے تماشا کیا کتگ؟ اے تماشا یک نیمگے پارلیمنٹیرین نواز شریف ءَ کتا، تو دومی نیمگا اے تماشا نواز شریف ءِ ڈرائیور و ہما دور ءِ وزیر اعلیٰ ہم کتا۔ و اے گپ ثابت بی کہ پاکستان ءِ پارلیمنٹ نا ایوکا شعور ءِ شکست ءَ، پاکستان ءِ پارلیمنٹ نا ایوکا مردماں چہ ذہن ءَ زبہر کن، بلکہ پاکستان ءِ پارلیمنٹ مردماں چہ بلوچیت ءَ زبہر کن، پرچا کہ بلوچیت غیرت ءِ نام اِنت۔ بلوچیت شعور ءِ نام اِنت۔ بلوچیت وتی مات ءِ سریگ ءِ پہریزگ ءِ نام اِنت۔ کہ ہر کس پارلیمنٹ ءَ رو، آ اے قابل نہ بی کہ وتی مات ءِ سریگ ءَ پشت بگیجی، بلکہ آ وتی مات ءِ سریگ ءَ بہا کنت۔ او ہمے گپ اصل ءَ 28 مئی 1998 ءَ نام نہادیں حق خود ارادیت والے ہما تماشا کتا و پیش داشتا۔ منا حیرانی بی وہدے کہ پاکستان وتی وحشت ءِ مظاہرہ ءَ راسکو ءِ تہا کنت، گڑا آ زمانہ ءِ ڈرائیور اعظم و وزیر اعلیٰ وہدے کہ جست کنگ بی کہ اے چے بوتا، گڑا آ گوشی کہ ابا من سہی نہ بوتگاں۔ تو یکے ہبرا چہ ظاہر بی کہ پارلیمنٹ ءِ نندگ ءِ مانا چو رئیسانی ءِ پیما بنگا بور و چماں نز کن و بنند۔ بلے بلوچ گوشاں کہ مات ءِ حق سک گران اِنت۔ و مات ءِ گلزمین ءِ حق وا چدا گران اِنت کہ مات ءِ گلزمین ترا وتی کٹ ءَ رودینیت و ترا نام ءَ دنت۔ لہذا سردار اختر جان ءِ دومی روچ ءَ یک عکسے، جنگ اخبار، بورژوا اخبار ءَ سردار جان ءِ یک عکسے چاپ کن، آئی ءِ تہا منی شہید ءِ راسکو ءِ دلبند ءَ پاکستان ءِ بیرک ءِ مک کنگ ءَ، بیرک ءِ یک سرے نواز شریف ءِ دست ءَ اِنت، دومی اختر جان ءِ دست ءَ اِنت۔ او ایشی ءَ ابید بچار، بے شعور تو کدی بئے؟ بے شعور ہما وھد ءَ بئے کہ تو وتی ہوس ءِ غلام بئے۔ ایشی ءَ ابید اسلام آباد ءِ یک واجکارے یک کتابے نبشتہ کتگ ءَ، لانگ واک ٹو چاغے۔ اختر جان گوشی من سہی نہ بیتگاں، باریں چون شپ ءِ نیم ءَ اتکگاں، ہمدا بمبش مان کتا، تراکش کتا، سہب ءَ من سہی بیتگاں کہ تراک بیتا۔ لانگ واک ٹو چاغے ءِ مصنف گوشی کہ پاکستان ءَ وہدے کہ ایٹمک پاور یا نیوکلیئر پاور ءِ باروا منصوبہ بندی کت، گڑا آیاں 60 ءِ تہا اے فیصلہ کو، یعنی 60 ءِ دہک ءَ اے فیصلہ کو کہ اگر پاکستان ایٹمک پاور ءَ بی، گڑا آ ایٹم ءِ تباہکاری و بربادی ءِ واستہ شرتریں جاگہ بلوچستان ءَ و آ ہم راسکو ءَ۔ لہذا 60 ءَ چہ بگر راسکو ءِ تہا باقاعدہ پاکستانی سائنسدان اتکا وتی کار شر کتا، 80 ءَ بگر، 60 ءَ بگر داں 90 ءَ راسکو ءِ تہا ہرچی کہ بیتا، یک مزنیں قوم پرست پارٹی ءِ اگاں سربراہ ءَ اختر جان گوشی من نزاناں، گڑا شما وت انصاف بکنے، آیا بلوچ قوم ءِ راہشونی ءَ آئی ءَ حق ہست؟ یقیناً نیست۔ پرچا کہ راہشون ہما انت کہ وتی سرڈگار ءِ یک یک کنڈا چہ واقف انت۔ راہشون ہما انت کہ آ بزاں عالمی سامراج ءِ نظر منی ڈگار ءِ کجا کجا بہر ءِ سرا انت۔ راہشون ہما انت۔ راہشون ہما نہ کہ جی شپ ءَ ڈرائیوری کاں، سہب ءَ گوشی من ہچ سہی نہ۔ تو راہشونی ءَ من گوشاں کہ مرچی اگر راسکو شہید بیتا۔ تو منا گوں نا نواز شریف ءَ گلگ ایں، منا نا گوں کوکستان مقتدر ءَ گلگ ایں، منا گلگ ہما مردماں ایں کہ آ وتارا قوم پرست گوشی او اے گوشی کہ جی اے راج ءِ قومی حقانی ما بیرک داراں۔ تو ما اے گوشگ لوٹاں کہ اگر اے گوشگ بہ بی کہ پاکستان ءِ دہشت گردی، تو اے انچیں بے معنی گپے کہ اگر یکے ءَ ترا قبضہ کتا، یکے ءَ ترا مقبوضہ کتا، آ و ظاہر ءَ دہشت گردی کن۔ قابض ءِ کار مدام انت، قابض دو کار کن۔ قابض ءِ یک کارے ہمیشی کہ ترا بیگانگ بکن۔ و ما گوشاں کہ بیگانگی ءِ مستریں ذریعہ پارلیمنٹ انت۔ ما ہر دیوان ءَ گپ ءَ کناں کہ بلوچ ءَ مستریں نقصان ہما مردماں داتگ کہ آیاں بلوچ ءَ پارلیمنٹ ءِ راہ شون دات۔ و پارلیمنٹ ءِ راہ مانا ایشی کہ تو انحراف کتا، منحرف ئے۔ تو وتی قومی تحریک ءَ چہ منحرف ئے۔ او انحراف مرچیگ ءَ نہ، اے انحراف 1940 ءَ بگر داں مرچیگ ءَ اے انحراف ءِ عمل بوگا ایں کہ ایشی ءَ مستریں نقصان ترا دات۔ تو بیگانہ کا ترا ریاض ہما کہ ترا قابض کتا، ہما کہ کالونائزر آ ترا بیگانہ کا۔ او بیگانگی ءِ باز راہ ایں کہ چرا مستریں راہ ہمیشی کہ تو گوشے پارلیمنٹ ءَ مرچی و مالک صاحب ءِ بیان ہے کہ جی ہم تو جمہوری انقلاب لانا چاہتے ہیں۔ ارے بے غیرت، اے ملک ءِ تہا جمہوریت ءِ جند نے تو جمہوری انقلاب۔ بلوچ ءَ باکنے بگو عمل ءَ بدار۔ مرچی ویکی لیکس ءَ درستانی شلوار کشتا و پیش داشتا کہ پاکستان ءِ سیاستداناں بگر دانکہ آئی ءِ فوجی آمر ءَ آنی جنرل کرنل چچو آپ ءِ تہا آیاں۔ منا حیرانی بی مالک صاحب دنیگا پاکستان ءِ پوکستان ءِ دروگیں پارلیمنٹ ءَ نندگ و جمہوری عمل ءَ دیما برگ و بلوچانی حق ءَ گری داں۔ من نزاناں اے گنوکی یے یا مفاد پرستی یے۔ یقیناً گنوکی نہ، اے مفاد پرستی یے، اے سوداگری یے، اے کاروبار یے۔ تو جمہوریت، پاکستان ءِ پارلیمنٹ مستریں دشمن ءِ تئی چی یے؟ تو ما آبرایتاں کہ یکے ترا بیگانگ کا ہو، تئی ملک ءَ با، دومی ترا ترسینی تئی ملک ءَ۔ یعنی اے ایوک ءَ پاکستان ءَ گوں مخصوص نہ انت۔ دنیا ءِ تاریخ ءَ بچار، ہر جاگہ کہ کلونیلزم است، ہر جاگہ کہ کالونی است، اودا اے دوئیں فیکٹر ترا رساں۔ یا تو بیگانگ ئے، بیگانگ ءِ معنی ایشی کہ گوں وتی تعلیم ءَ ترا بیگانگ، گوں وتی پالیسی ءَ ترا بیگانگ۔ او ایشی ءِ مستریں سبب ہمے زیکیں روچ ءِ اخباری بیان انت کہ وہدے سینیٹ ءِ تہا اے قرارداد پیش کنگ بیتگ کہ پاکستان ءَ گوشگ ءِ درائیں زبان باید کہ قومی زبان گوشگ بہ باں، گڑا درستاں گوشتگ ما ایشی ءَ ما نہ منیں کہ پاکستان ءِ سالمیت ءِ خلاف۔ مالک منا اے بگوشی کہ پارلیمنٹ اگر تئی زبان ءِ حق ءَ دات نہ کن تو چرایت چتو دگہ حقاں زیرگ لوٹ؟ و ما اے گوشاں کہ، ما اے گوشاں کہ مرچی جہد ءَ پاکستان ءِ دراہیں کہ کاؤنٹر انسرجنسی ءَ ناکام کتگ۔ و پمشکا پاکستان ہمودا رستہ کہ آئی ءَ نی وتی آخری حربہ شروع کتگ۔ انچو کہ بانک فریدہ ءَ گوشت کہ ترا بیگواہ کنگ ءِ کہ پروسیس ءَ آ اسٹیپ بائی اسٹیپ بوتگ۔ او آخری اسٹیپ ہمیش کہ آ لاشاں انچو مسخ کا، آ لاشاں انچو حراب کا کہ تو نزانے کئی لاش۔ بلے یک گپے، سامراج، آ توری عالمی سامراج بہ بی، آئی ءِ دلال مقامی سامراج بہ بی، آ اے گپانی صدق ءَ کہ بلوچ ءِ آزادی ءِ جنگ ہمودا سر بیتا نی پہ لاشانی دور دئیگ ءَ آ آزادی ءِ جنگ ءِ کاروان نہ اوشتیت، نہ اوشتیت تو نہ اوشتیت تو نہ اوشتیت۔ ہچ نہ اوشتیت۔ او ہمے سامراج ءَ یک دگہ سلسلہ شروع کتا، نوکیں ڈیولپمنٹ شروع کتا، نوکیں ڈیولپمنٹ ہمیشی پاکستان ءِ ساری ءَ تیوگیں دنیا ءَ پاکستان ءَ اے کوشش کتا کہ اے ثابت بکن کہ بلوچ ءِ جنگ است یک پراکسی جنگے، آئی ءِ جند ءِ نہ، آ چہ بھارت ءَ، انڈیا ءَ زر زیریت تو چہ امریکہ ءَ زیریت، چہ ادا زیریت، چہ افغان ءَ زیریت تو وتی کار ءَ شر کن۔ بلے منی سرمچاراں ہزار سلامے، منی شہیداں ہزار سلامے، آئی ءَ درائیں عالمی سامراج و مقامی سامراج مجبور کتا اے گشگ ءَ۔ زیکیں امریکے اسٹیٹ ڈپارٹمنٹ ءِ بیانے کہ بلوچ ءِ جنگ آئی ءِ جندیگیں، بلوچ ءِ جنگ پراکسی وار نہ ایں۔ او پاکستان، پاکستان وتی دپ ءِ بدبوئیں رسالاتاں بدار کہ بھارت، انڈیا بلوچستان ءَ انوالو نہ ایں۔ اے تئی سیاہکاری اے، اے تئی قبضہ گیری اے، اے تئی دہشت گردی اے کہ آ بلوچ مرچی لوٹاں کہ آزاد بہ بیت۔ تو اے کامیابی ءَ دارگ ءِ واستہ پاکستانی سامراج ءَ دگہ یک لیبے شروع کتا، او آ لیب ہمیش اے کہ آزادی پسندانی تہا انچیں غلط فہمی پیدا بکن کہ اے گپ ثابت بہ بیت کہ بلوچ ءِ جنگ، بلوچ قوم ءِ آزادی ءِ جنگ اصل ءَ قوم ءِ آزادی ءِ جنگ نہ ایں، بلکہ قبیلی سردارانی جنگ اے۔ اے دروگ ءِ جنگ کنگا ایں، اصل ءَ وار لارڈز آں۔ اے گپ مرچیگی نہ، اے گپ چہ بندرا پاکستان ءَ و پاکستان ءَ نشتگیں نام نہاد کہ ترقی پسنداں آ اے گپا کناں کہ بلوچ ءِ جنگ اے سردار ءِ جنگ اے، سردار ءِ مراعاتانی جنگ اے، او اے نی سازش، اے پندل پاکستانی ریاست ءَ آزادی پسندانی صفایا شروع کتا۔ بلے یک گپے شاید ءَ شمشکاراں کہ بلوچاں ادا رسگ ءِ واستہ 60 سال وتی ہون ریتکگ۔ بلوچاں انسرجنسی ءِ اے مرحلہ سر بوگ ءِ واستہ آیاں ہزاراں قربانی داتا، او اے قربانی ءَ نا پاکستانی سامراج و دہشت گرد قربانیاں بے مانا کت کن، نہ آئی ءِ داشتگیں دلار کہ مرچی آزادی ءِ جنگ ءَ سبوٹاژ کنگ ءِ واستہ آ پاکستان ءِ دلاری کنگ ءَ انت۔ لہذا من ہمے گوشاں کہ بلوچ ءَ اگاں آزادی ءِ اے جنگ مارگی ءُ محسوس کنگی ءَ، آ بایدیں ساریا وتی صف ءِ تہا بچاری کہ آ کئے انت کہ منی آزادی ءِ جنگ ءَ سبوٹاژ کنگ ءِ واستہ ریاست ءِ دلالی کنگ ءَ انت۔ پمشکا ما ہر جاگہ ءَ ہر وقت اے گپ ءَ گوشاں کہ تو اگاں پاکستان ءَ وتی گماشتہ داشتگاں، اگاں پاکستان ءَ پرووکر و سبوٹاژر داشتگاں، اگاں پاکستان ءَ بلوچاں کنفیوز کنوک داشتگاں، اگاں پاکستان ءَ ہنچیں دلار داتگاں کہ آ بلوچانی جاسوسی بکاں، تو اے آزادی پسندانی اولی ذمہ داری ہمے بی کہ آ بچاراں کہ کئے جاسوسے، اے جنگ اے، اے آزادی ءِ جنگ اے۔ اگاں منی پت اوں جاسوسے، اے منی قومی ذمہ داری اے کہ وتی پت ءِ گردن ءَ ببرے۔ اگاں منی برات سبوٹاژرانی ہمراہ ایں، ما وتی برات ءِ راہ ءَ بداراں۔ او ہمے کنگایا مئے آزادی پسند آ ساریا مردماں بیہار دیاں، چیتاونی دیاں کہ بھئی تئی گام کجا روگا ہاں، وتی گاماں بدار۔ ہر یکے کہ وتی گاماں نداری، گڑا آئی انجام ہما بی کہ غدار انجام اے، آئی ہما انجام بی کہ شیر و مریا غدارانی انجام کتگا۔ تو اے چیزا زانگ بچا، ہما کہ سبوٹاژرے، ہما پرووکرے، آ سبوٹاژنگ ءِ دراہیں کہ وسیلہ ہاں آیاں وتی کن۔ مرچی اگر سرمچار یک مخبرے ءَ کشنت و دور دے کچکانی پیما، باندا جی مالک آئی ءِ رشتہ داراں بڈا کنت و رو پریس کانفرنس کن۔ اے چی اے؟ اے دلاری، دلاری۔ او دلارانی، دلارانی سزا باید موت بہ بیت۔ دلارانی راہ باید دارگ بہ بیت۔ ہما کہ بلوچانی تہا نظریاتی کنفیوژن پیدا کنگا، آنی راہ دارگ بہ بیت۔ لہتے مردم وتی میڈیا ءِ حوالہ ءَ بلوچ ءَ ترسینگ ءِ خاطرا اے پروپیگنڈا کناں کہ جی اے وت ما وتی اے یک دگرے خلاف بیان دیگ صحیح نہیں، اے بیان ءَ چہ یک خانہ جنگی پیدا بی۔ ما ایوکا ہمے گوشاں کہ ہر کا آزادی لوٹی، آئی خانہ جنگی ءَ چہ ترسگ نہ لوٹی۔ پرچا کہ خانہ جنگی اصل ءَ تک و گیچن ءِ عملے، خانہ جنگی راست و رد ءِ فرق کنگ ءِ عملے۔ لہذا ترا ہما طاقت، ہما ایلیمنٹ کہ گیشتر ترا نقصان دئیگا ہاں، آ ایلیمنٹ ءِ سرا تو گیشتر تئی نظر بہ بیت۔ آ ایلیمنٹ توری نام نہاد اسٹوڈنٹ فیڈریشن بہ باں، توری یا نام نہاد حق خود ارادیت وال بہ باں، یا چو پوکیں مالک ءِ پیما جمہوری انقلاب یا جمہوری آزادی والا بہ باں، راہ شمارا دارگی گیں، پرچا کہ شمئے موومنٹ یک انچیں نازرکیں دورے تہا ایں کہ آ دور ءِ تہا ہر چیز ءِ سرا تئی نظر بہ بیت۔ آ دور ءِ تہا تو وتی ایون وتی گور ءِ پشک ءِ سرا ہوں باید شک بکن کہ آیا اے گور ءِ پشک منی ہمراہ یا نہ۔ جند ءِ ساہگ ءِ سرا چہ شک بکن کہ اے ساہگ منی ہمراہ یا نہ۔ تو ہما مردم شاید پاکستان ءِ دلارے، او دلارانی وا تو حالت ءَ گندگا ئے۔ مرچی مالک صاحب ءِ بیان جی، خدا ءِ واسطہ مارا ہچ مگوشے، ما شمئے برات ایں۔ اڑے برات جاسوسی نہ کن، برات دلاری نہ کن۔ سینیٹ ءَ تو کہ من جی سیمینار، سینیٹ ءَ نشتگاں، ما حق ءِ گپ کنگاں، سینیٹ ءَ تئی ہبر ہر ءِ ترا گیشتر بستارے نداری۔ اگاں برات ءَ، برات بوگ لوٹے تو دلاری ءَ یلے۔ برات بوگ لوٹے تو سبوٹاژنگ ءَ یلے۔ تو سبوٹاژنگ، دلاری، ہما کہ دلارے، سبوتاژ۔ مرچی وہ اسد بلوچوں گوشی جی، یہ لاشیں گرانا جو ہے اچھا نہیں ہے، اسد بے غیرت ہے، جست بکا۔ بھئی حکومت کئے نشتہ، شرم و حیا تئی کجا شتا؟ تو وتا جست کنگے کہ لاش چیا دور دیگ بوگا؟ مرچی بی این پی عوامی گوشی جی بلوچوں کی لاشیں نہ گرائی جائے۔ تو سوال اش کہ لاشاں کئے دور دیے؟ سوال اش کہ دلار کئے، قاتل کئے؟ سوال اش کہ شفیق مینگل تئی قاتل دلار نہ؟ سوال اش کہ ہما جاسوس کہ نیشنل پارٹی ءَ درائیں مکران ءِ تہا شنگ کتگاں، آ تئی دشمن نہ؟ تو اے گپ ءَ یات بکنے کہ آزادی ہما منزل رستہ و آزادی ءِ جہد ہما وتی پیک ءَ رستہ کہ اودا نہ ایوکا عالمی سامراج و آئی ءِ مقامی دلار ترس ءِ آماچ ءَ، آئی ءِ تہا ہما پارلیمنٹ والا ہوں ترس ءِ آماچ ءَ کہ آیاں وتی شیروانی دوتکا ایر کتگ، آیاں وزیر اعلیٰ، وزیر اعظم کدی بیں، سینیٹر کدی بیں۔ اے درستانی قسمت ءَ رسوائی و سیاہی ءَ شہ ہچ نہ رسی۔ پرچا کہ بلوچ نی کمپرومائزنگ ءِ فیز ءَ چہ گوستہ۔ ہر کا کہ گوشی جی ناراض بھائیوں سے بات کر لو، یہ چند لوگ ہیں ان سے بات کر لو۔ اے چند لوگ نہ، مرچی تیوگیں مکران ءَ، بلکہ تیوگیں بلوچستان ءَ گیشتر جاگہ ءَ یک چشیں لوگے پشت نہ کپتا کہ اے بے غیرت پارلیمنٹیرین اودا ووٹ ءِ واسطہ برو۔ There is not a single home. پارلیمنٹ ءِ دروازگ بند کنگ بوتگ۔ نی جنگ ءِ، او اے جنگ ءِ واسطہ ما شمارا بگشاں کہ سرمچارانی جہد پہ گورے۔ بلے اے نازرک وہد ءِ تہا باید انت سرفیس ءِ کہ آزادی پسنداں آ وتی ذمہ داریانی احساس ءَ بکن۔ من افسوس کہ سرفیس ءِ آزادی پسنداں ہما رنگا کہ جہد ءَ را دیما برگ لوٹی، انچو کہ بانک ءَ گپ کو کہ مرچی اگاں دہشت گرد پاکستان وتی کمینگی، وتی غیر انسانی و غیر مہذب پن ءِ آخر ءَ سر بوتگ، تو بلوچاں وہدے کہ جہد کناں، آیاں اے احساس بوگ لوٹی کہ آیانی جہد ءِ رنگ چے بوگ لوٹی۔ You have to be more mature. پرچہ ریاست وتی درائیں گنداں یک پاریگی، او گنداں چیا یک پاریگی ءَ دیما آرگ لوٹی کہ انچو بانک ءَ گوشت کہ اگاں بلوچستان مہ بی تو پنجاب پشت نہ کپی، شدا بی۔ او ہمے چیز ما لوٹے، ما لوٹے کہ پنجاب شد بہ بی۔ پرچا کہ پنجاب یک غیر مہذبیں، یک دہشت گردیں مقتدرہ یا ریاستے انت۔ او پشت کپت اے گپ کہ سامراجی سازش آئی ءَ تو چتو گندئے؟ یک گپے شما دلجم بہ بئے، بلکہ پرامید بہ بئے کہ اے گریٹ گیم آف آئل ءِ تہا ہما کہ لیب کنوک، آ لیب کنوکانی ذہن ءَ یک گپے و واضح انت کہ آیانی سیاسی معاشی مفادات ءَ اے دہشت گردیں پوکستان ہچ رنگا آیاں تحفظ دات نہ کنت۔ او دومی ایش کہ بلوچستان ءِ آزادی ءِ ایشو ہما جینوئن ایشو انت کہ اگاں امریکہ یا آئی ءِ اتحادی اے ایشو ءَ ایڈریس نہ کناں تو اے خطہ ءِ تہا امریکہ ءِ مفاداتانی کس تحفظ کت۔ ما شاید ہما کتاب ءِ حوالے ءَ یک جاگہے ءَ داتا، نی ما پدا دیاں، سیلگ ہیریسن ءِ کتاب ءَ پاکستان اسٹیٹ یونین ءِ نام ءَ آئی یک ریسرچ کتا تو آئی ءِ آ تیوگیں ریسرچ ءِ لب لباب ہمیش انت، آئی ءِ شیرگ ہمیش انت۔ آ گوشی کہ اگر مرچی یونیپولر دور ءَ اے خطہ، پرچہ ما اے خطہ ءِ نام ءَ گرگ ءَ تو ایشی ءِ مطلب ہے کہ ہما اہمیں خطہ ءِ نام ءَ گرگ ءَ کہ آئی ءَ ہچ یک طاقت نظر انداز نہ۔ لہذا سیلگ ہیریسن گوشی کہ اے خطہ ءَ اگاں سیاسی استحکام، اگاں امریکہ وتی معاشی و تجارتی استحکام ءَ یک گارنٹی ءَ لوٹی، گڑا آئی ءَ دو کار آئی ءَ کنگ لوٹاں، اے دوئیں کار ءَ نہ کن تو داں قیامت ءَ امریکہ ءَ اے ریجن ءِ تہا اسٹیبلٹی نہ رسی۔ اولی کار امریکہ ءَ ہمے کنگی ہے کہ پاکستان ءِ آکسیجن ءَ پچ بگر۔ او پچ گرگ انت۔ پرچا کہ پاکستان ءِ مقتدرہ ءَ وتارا عالمی برادری ءِ دیما ہنچو رسوا و ہنچو شر کتگ کہ مرچی عالمی برادری ءِ گوشگ انت کہ ایشی نام نہاد یک ایٹمی طاقتے، یعنی باریں اے ایٹمی طاقت کدی ملائیں دست ءَ بکپی و درائیں دنیا ءَ تباہ بکنت۔ تو پاکستان ءِ کریڈیبلٹی پچ نہ کپتا، اگر سیاسی اصطلاح ءَ بگوش۔ عالمی برادری ءِ دیما پاکستان ءِ کریڈیبلٹی پچ نہ کپتا۔ او سوال ایشی، جست ایشی کہ گڑا چیا امریکہ گرکار کنگا ہے؟ امریکہ پمشکا یہ گر کنگا ہے کہ امریکہ اصلا آلٹرنیٹ شوہاز ہے۔ The moment America alternate رسے، پاکستان is finished. یعنی معاشی سبب فنش ہے۔ انچو کہ فریدہ بانک ءَ گوشت کہ منڈی ہے، بلکہ ما مقصد منڈی ہے نا، وہ ہیرا منڈی ہے۔ ریاست نہ۔ اے پہل کنے منی جنکاں، اے کہبکستان ہے۔ او ادا ریاست ہما کہ انسٹیٹیوشنز با۔ There is not a single institution in this country, in this state. تو آ کاروباری بہا بدنانی، آ کہبگانی یک انچیں تماشاگاہ ہے کہ آ تماشاگاہ ءَ درائیں جہاں پریشان حال۔ تو سیلگ ہیریسن گوشی اولی گپ ہمیش کہ آکسیجن ءَ پچ گر۔ Otherwise, you're investing in nowhere. You're just wasting your everything. Every struggle is in vain. تئی انویسٹمنٹ ہے، آ تو اگر جی 40 یا 50 چہ تو اگر انویسٹ کرے تو انیگا تئی انویسٹمنٹ کا فائدہ ہے کہ تو وتی چیزاں، وتی زراں، وتی وسائل کورچاتا دور دے۔ لہذا آکسیجن ءَ بگر۔ و سیلگ ہیریسن دومی گپا ہمے گوشی کہ تو باید پاک بلوچستان آزادی ایشو ءَ آئی ءَ را باید یک جینوئن پولیٹیکل ایشو بہ بنت و آئی ءَ پولیٹیکلی سپورٹ۔ گو کہ امریکہ لوٹی ایشی ءَ سپورٹ بکن، بلے امریکہ آخر سامراج ہے، سامراج کمرشل ہے، سامراج کاروباری ہے۔ آئی ءَ چہ انگا کپتگیں کاروباری چائنا ہے۔ پاکستان ءَ گو کہ چائنا، امریکہ گوشن ترا زر نہ دے، مرو چائنا، ما گوشاں بجٹ بوگا ہے، منا ہچ نہ، منا زر بدے۔ چائنا ءَ گو ما زر نہ دے، احمق نہ، ما امریکہ پہ ترا زر دے۔ برو وتی راہ ءَ گر، زر نے۔ آ کیانی و دگہ گیلانی دوئیں ہشکیں دستا ٹلو ملا نہ پیرا۔ تو دانکہ اے ایشو ءَ سرپد نہ بئے، تو ایشی معنی ایشی ما ہمے گوشگا پرامید بوگ، آ ایشی کہ تئی کہ جہد آزادی ہے، آ مرچی انچیں رنگا انٹرنیشنلائز بوتا کہ تو وتی منزل قریب ہے، تو نزدیک ہے۔ لہذا اے نزدیکی منزل ءَ پاکستان وتی دراہیں کہ کاؤنٹر انسرجنسی آیاں استعمال کن کہ چتو اے نزدیک کر، بلے پاکستان ءَ شکست ہے، آئی ہواریاں شکست، آئی ہمراہاں شکست۔ اے گپ ءَ ما ادا بکناں کہ تو وتی جنگ آزادی عالمی سطح ءَ تو کٹتا، تو سوبمند ئے۔ پرچا کہ دنیا آدگہ گپے کہ پاکستان زیرو لابینگ کا، امریکہ لابینگ کا، برطانیہ لابینگ کا، بلے آئی لابینگ ہچ پہ ہچ۔ پرچا کہ عالمی سطح ءَ پاکستان ءَ پاکستان ءِ کردار نیست۔ اگر چار سینیٹراں آ زر دنت تو وتی نیمگ ءَ کاری، دگہ انصاف پسند سینیٹر نشتگ۔ آ اے دروار سینیٹرانی و گپ ءِ سرا نہ۔ لہذا ما اے انی گوشگا آیاں و ہر وہد ہمے گوشاں کہ بلوچستان ءِ آزادی قطعی فیصلہ بوتا کہ بلوچ آزاد بنت۔ مرچی نہ باندا بلوچ آزاد بنت۔ بلے آزادی ءِ ساری انچو ما شمارا گو، مطلب اگر شما گوشے عالمی سامراج سازش ءِ حوالہ، عالمی سامراج ہمینچو سازش بہ بنت۔ بلے عالمی سامراج کدی بلوچستان ءِ آزادی ءِ موومنٹ ءَ نظر انداز کت نہ کنت۔ پرچا کہ ما گندے کہ ہر کار ءَ کہ سامراج کنگے، یہ دلار کنگے، آئیں شکست ہے۔ پرویز کیانی شتا جی اودا گوں وتی چیا کلاہ پتلون تڑتگے۔ شتا چائنا کہ جی گوادر ءَ بیا بزیرے۔ چائنا گوشت، ما ہیرتے انجینئر ساری ءَ مرتگا و دگہ کجا کشانی۔ تو کہ پوک، ما و پوک نہ ما۔ تو دومی روچا جی چائنا گوشت، ما چش گپ نہ کتا، اے احمق وت ترگا۔ تو مرچی اگر چائنا تاجر انویسٹ کنگ لوٹی، آئی سیکیورٹی لوٹی۔ او آ سیکیورٹی ایوکا بلوچ آزادی پسند آئی سیکیورٹی دات کنگ۔ شما چے گوشے، مشرف ءَ ہم پلان کتا گوادر اے وھدا ہمے رنگا بوت؟ ما وہ گوشاں کہ دانگ گوادری شمارا اودا نہ رستگا۔ اگر رستگا گوادری یا پنڈوک بوتگا یا جی موچی بوتگا۔ آئی سبب اش کہ سامراج ہمے رنگ پلان کتا، انچو کہ لہتے سال ساری آیاں کراچی پلان کتا، کراچی کہ بلوچستان بہر تاریخی حسابا بلوچ گلزمین نے، مرچی بلوچ کجا آیاں؟ عالمی سامراج ءَ بلوچ کجا کتگاں؟ آیانی نا جی معاشی کیپیسٹی ءَ، نا آیانی سیاسی کیپیسٹی ءَ۔ ہمیشی پیپلز پارٹی ءِ ڈول ءُ بڈا ایں، مخلوق آئی پشتا۔ تئی کیپیسٹی پش نہ کپتا، ہمے رنگ ءَ اگاں تئی سرمچار مہ بوتے، گوادر ءَ اے وھد ءَ تئی کیپیسٹی پش نہ کپت۔ گوادر چے بلکہ میرانی ڈیم پمشکا اڈ کتگ جی، آ گوادر ءِ کہ آبادی ءِ فلو ءَ آئی ءَ کیچ ءَ بیارے، کیچ ءَ ہوں گڑا کٹ نہ کتگ۔ پمشکا گوادری بہ باں کہ کیچی بہ باں، آ باید سرمچاراں سلام بکناں۔ آ سرمچارانی واسطہ مدام دعا بلوٹاں کہ سرمچاراں ہدا گیشتر آٹیگ بدنت کہ مئے سرزمین، مئے آبرو، مئے عزت آیاں بچارے۔ او مرچی سامراجی جی ہستے، آ سرمچارانی خلاف سازش کنگا۔ تو گوشگ ءِ مطلب ایشی کہ اگاں پاکستان ءَ راسکو شہید کتا تو پاکستان ایمنی ءَ نشت نہ کنت۔ پرچہ کہ دانکہ راسکو ہست، پاکستان ءِ وحشت است۔ دانکہ پاکستان ءِ وحشت است، بلوچ ءِ پاکستان ءَ نفرت کنگ ءِ جذبہ است۔ اور دانکہ سرزمین است، بلوچ ءِ ہر نسل کہ کئے آ گوں پاکستان ءَ نفرت۔ او ہر قوم ءِ نوکیں نسل ءِ تہا کہ نفرت پیدا بی، آئی ءَ کس داشت نہ کن۔ آئی ءَ پارلیمنٹرین، اے دروہ، اے دعوتاں برے کہ گوشی برو مردم شماری بکنے، اے بکنے، برے گوشی مکنے، برے گوشی بکنے۔ اے دروہ شکست ہے۔ اے کہ بانک فریدہ گوشے کہ لاش دور دے، لاش دور دے۔ سرچ اینڈ ڈسٹرائے، اے آخری حربہ ہے۔ او اے آخری حربہ ءِ تہا اے وقت ءَ پاکستانی دہشت گرد مقتدرہ گون نہ، بلکہ ایشی ءِ تہا ہما نام نہاد قوم پرست گون انت کہ آ جمہوریت ءُ پارلیمنٹ ءِ واستہ مدام دلاف ءُ مدام دلوارگ انت۔ آ گون انت، آیانی جاسوس گون انت، آیانی سبوٹاجر گون انت، آیانی پرووکر گون انت۔ تو پاکستان ءَ نفرت بلوچ ءِ، ما بلکہ گوشاں کہ گوں پاکستان ءَ نفرت بلوچ ءِ قومی باید درد بہ بی۔ ہر مردم ءِ پمیشکا سرپیس ءِ کار ایشی کہ وتی تیوگیں نسل ءِ ذہن ءَ پاکستان ءِ خلاف ہمینچو زہر تو مان بہ بیت کہ پیکے بی بی صوبہ خود مختاری، اے درو وتی اے لڈو ورگ، اے امب ورگ، اے چے ورگ، اے درو چے۔ سرپیس ءِ ہمے کار ہے۔ او قومی گپ کہ ما سرپیس ءَ گوشن لوٹا قومی ذمہ داری حوالہ کہ بلوچستان ایوکا شہر نہ، ایوکا تربت، گوادر و کوئٹہ نہ شہر۔ ترا وتی موومنٹ جو استے، آ ہما حقیقی چینلانی تہا چیک کنگ لوٹی، جنریٹ کنگ لوٹی۔ ہما چینلانی تہا مان کنگ لوٹی کہ آ چینل تی انقلاب ءِ ہراول دستا ہاں۔ او آ چینل ظاہر ہے شہرا نہ ہاں، شہرا تو مڈل کلاس ہے، او مڈل کلاس جو استے ہم تو وتی موبلائزیشن ہے۔ ٹھیک چہ اگر پاکستان شدت بنا کتا تو موبلائزیشن عمل دگہ حسابے ہو کتا۔ بلے موبلائزیشن عمل ترا برگی دیم۔ او آخری گپا میں کنگ لوٹا، ما ہر دیوان کتا سنگتاں بازیں اعتراض ہستے کہ بلوچ جنگ آزادی ہمودا سر بوتا کہ نی بلوچ ءَ یک انتفاضہ ءِ بنگیج کنی۔ گونڈوانی دستا سنگ بہ بی و ایف سی ءِ ہمے دلارانی سر بہ بی۔ یا مردے ءَ ساری ءَ پنجابی ءَ بلوچ ءَ دار ماں کو گلیں، نی یک جی پشتونخوا ءَ جی اتکا نامی نی خٹک بری چی ہے؟ آ تری تو گوشی کہ بلوچ ءَ ما آداب غلامی سوچ دے، بلوچ ءَ کہ جمہوریت اچھی چیز ہے، تم لوگ ان پڑھ ہو، پڑھو۔ اے بے غیرت ءَ ما اے گوشگ لوٹاں کہ جی انچیں غیرت ترا، انچیں تو سورما ہے، تو خیبر پشتونخوا ءَ برو اور ڈرون حملہ ءَ ہما کہ بے گناہ پشتون کشگ ہوا آیاں بدارگ ءَ تئی کنام چو تر ما۔ بلے نا، ڈرون حملہ والے گوشن بیا ابا مارا بکش۔ کتا۔ اے توتے ریاست ءَ معاہدہ کتا کہ جی امریکہ بیا و مئے مردم ہر جاگہ گندے بکش۔ تو اے خٹک صاحب ءَ، میجر بھائی، چے خٹک کے دور؟ ہمیں خٹک صاحب ءَ بگو جا کے وہ ڈرون کو روک لو، ذرا پتہ چل جائے گا۔ انچے انچے سورما ہے، او انچے چرگا لوٹائنو کہ بلوچ مسئلہ قبائلی مسئلہ نہیں کہ جی چلو بھئی پہلے نواب جوگدی کو ملاتے ہیں، جرگہ منگاتے ہیں جی، وہ ہے پھر بلوچ اور جی پٹھانوں کا جرگہ۔ جرگے سے کام نہیں چلے گا، اسی لیے کہ ہماری جنگ کوئی قبائلی جنگ نہیں ہے، ہماری جنگ قومی آزادی کی جنگ ہے۔ اور یہ جنگ کا طوفان جب اٹھے گا، تم جیسے کئی خٹکوں کو جو ہے خٹکے بنا کے بہا کے لے جائے گا۔ شاید منی گپ سک باز بیتا۔ آخرا منی نعرہ آزاد بلوچستان، کوکستان۔ منت وار۔